Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Ar-Rahmanir-Rahim. Maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Isuman. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. صراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم. لا تأخذه سنة ولا نوم. له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم. ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يضيقهما وهو العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم. الله لا إله إلا هو الحي القيوم. لا تأخذه سنة ولا نوم. له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم. ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يضيقهما وهو العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم. لا تأخذه سنة ولا نوم. له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم. ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يحيطهما وهو العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا
أحدا وهو العزيز الغفور الذي خلق سبع سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلنا رجوما للشياطين وأعتدنا لهم عذاب سعير أينما تكونوا يجدكم الله. Seminum istighfar kasih minum Oma. Oh ini berat. Tisu. Coba bisa komunikasi anjing. Di mana asal anjingnya? Hah? Benar anda sirah anak pernah? Hah? Benar sirah anak pernah? Hah? Hah? Benar sirah anak pernah? Hah? Nyerinya jadi kunaon itu ya kayak ini ya coba dong wujudnya aja ya kuntilanak hah mojang nenek mojang kunti aduh nih ini atau kuntilanak saya tadi satu lagi istighfar aja panas ya terus nempel apa tujuannya hah ikut aja ngiring di mana kita asalnya hah di Bandung hah tapi tenang ngiring-ngiring gak dia kita bisa wih deh iya panas deh bawaan gitu oh panas gimana teh ya ini udah nggak ganggu deh anjirnya tuh jauh-jauh di Bandung nempel aja hah kenal gitu tujuan nempelnya hah udah asal ngiring wae dia ini baru digajauhkan ya di lawang aja digajauhkan udah nggak ganggu deh anjirnya baca 2 kalimat syahadat anjirnya baca 2 kalimat syahadat asyhadu an la ilaha illallah Ustaz terbalik ya aduh jadi baca 2 kalimat syahadat asyhadu an la ilaha illallah asyhadu an la ilaha illallah wa asyhadu anna Muhammadar Rasulullah ya cukup ya dari ini udah nggak ganggu dia nempelnya Terima kasih telah menonton video kami. Maaf bila ada kata-kata yang salah, disengaja maupun tidak disengaja, kurang lebihnya kami minta maaf. Jangan pernah bosan menonton channel kami. Oke guys, wassalamualaikum warahmatullahi wabarakatuh.